رون سود سمر ناروا جرم دا اللہ پاک جل جلالہ ہی چاہتا گورے خواہیز گناہگار تا دا جنگ اعلان نہ دا فرمائلے سوا دا دو کسانونا یو پاغی کی آغا انسان دا چه کم سڑے سود خور وی او سود باندے پیسی اخلی او سودی کاروبار کوي دی انسان تا دا اللہ جل شانہ او دا جناب رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم مبارک دی اڑخنا دا جنگ اعلان دا چی دی سود نمنشا گولے جنگ تا تیار شا رونو سوک دا سی دا ای سوک نشتا دا اللہ جل شانہ مقابلہ سوک کولیشی دا رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دا ذات اقدس نورتا دا جنگ اعلان دا سوک مقابلہ کولیشی او دویم کس رونو آغا انسان دا حدیث قدسی دا جناب نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم مبارک فرمائی چھ اللہ جل شانہ فرمائی من عاد لی ولیا فقد آذنته بالحرب چوک سوک چھ زما ولی او دوست سرا دشمنی پالی یو مسلمان دا یو دا ایمان والا دا یو تقوادار دا یو عالم دا یو نیک انسان دا او سوک ورسرم دا دی وجی دشمنی پالی چی دا دا اللہ جل شانہ دوستا اللہ پاک جل جلالہ فرمائی حدیث قدسی دا نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم مبارک فرمائی چی اللہ جل شانہ فرمائی فقد آذنته بالحرب زد انسان تا گورے دا جنگ اعلان کم دا جنگ نو بلا داس یو گناہ نشتا چی پاغی باندی اللہ پاک جل جلالہ دا جنگ اعلان فرمائی لیوی سوا گورے دا سود دا سود حرام مال لکنا ناروا مال دا او خراب پیسہ دا علماء کرام دا سود مثال ذکر کوي دا سود خور او توبت چی گوره چاویستی دا کنا حقیقی مانو کے دیغن اللہ پاک جل شانہ ولی اللہ جوڑ کرے دا علماء کرام فرمائی وہی دا سود خور دا مال دا سے مثال دا لکا دا بدن پرسوب بدن چو پرسی جی کنا نو خلق کوئی دا سم رغڑتا و چیلو ورطلاز جیسے کیا غریب پریوزی پرسی دلیوی دا کرنگی سودخور انسان سر مال دیر خکاری دا سی آفت پیراشی چی بے غڑیر مال گورے کار نور کوي لاکونا ور سر پراتی وی کروڑونا ور سر پراتی وی لیکن دا سی یو مصیبت پہ اللہ پاک جل شانہ راولی چی دا آغی سودخور آغی مال بانے گورے بے کار نکی گی